مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من صغراء استفال عليه الصحفات تنكأس أصل مثلتاتن كعدم محتتاتن حيزا بذكار هاسك برعب إننا ترى الوقت التغرب مدى بيان كوفوت لساني من يوز عطواني هاي سجدن عني عبد أحوت ملاخي وخبنا مستري فتحي سلام ابي ملع عالم كنكم نمدبات مستيات بيتنا ابي مكتتال اتركبو كبرات تخاتلتنا كما يتوعلو نايلومي كلتا سنة خلتا شحن عسران كلتان تحستنا حجي كجمريو مكتتالكم نعدم ኣብዚ ሰሙን እዚ ሓያሎ መዳውብቲ ሃገራት ቀይሕ ባሕሪ ዝሳተፍኦ ዘለዋ ናይ ሓይሊ ባሕሪ ወተሃደራዊ ልምምድ ይካየድ ኣሎ እቲ ቀይሕ ማዕበል 5 ዝብል መፀውዒ ዝተዋህቦ ልምምድ ሓይልታት ባሕሪ ንግስነት ስዑድ ዓረብ ግብፂ ሱዳን ጅቡትን የመንን ዝሳተፍዎ ዘለዉ ኮይኑ ሶማልያ እውን ተዓዘብቲ ሰዲዳ ኣላ ኣብ ዝሓለፈ ሰንበት 29 ግንቦት 2022 ኣብ ገማግም ወደባዊት ከተማ ጅዳ ስዑድ ዓረብ ዝጀመረ ልምምድ ሓይሊ ምድሪ ሓይሊ ኣየርን ሓለዋ ዶባትን ንግስነት ስዑድ ዓረብ ዘጠቓለለ ምዃኑ ተፈሊጡ ኣሎ ነቲ ልምምድ ዘወሃህድ ዘሎ ኣዛዚ ምዕራባዊ ክንፊ ስዑድ ዓረብ ሪር ኣድሚራል የሕያ ቢን መሓመድ ኣልኣሲሪ እቲ ዝካየድ ዘሎ ልምምድ ንማያዊ ፀጥታዊ መዳወብቲ ሃገራት ቀይሕ ባሕሪ ንምድንፋዕ ማያዊ ግዝኣት ንምክልኻልን ወተሃደራዊ ምትሕብባር ንምሕያልን ዝዓለመ ምዃኑ ከም ዝገለፀ ትካል ፕረስ ስዑድያ ፀብፂቦ እቲ ልምምድ ንኹሉ ግብራዊ ንጥፈታት ዘጠቓለለ ኮይኑ ናይ ምውጋዕ ዓቕሚ ኩሎም ተሳተፍቲ ሓይልታት ዘበርኽ ክኸውን እዩ ክብል እውን እቲ ኣዛዚ ተዛሪቡ ኤርትራ ሃገራት ቀይሕ ባሕሪ ዓቕምታተን ኣወሃሂደን ንፀጥታን ምርግጋእን ትዞባ ከውሕሳ ክትፅውዕ እኳ እንተፀንሐት ካብቲ ልምምዳት ምብኳራ ግን ኣቓልቦ ስሒብሎ ቀይሕ ማዕበል ተባሂሉ ዝፅዋዕ ወተሃደራዊ ልምምድ ካብ 2018 ኣትሒዙ ክካየድ ዝፀንሐ ምዃኑ ይፍለጥ ኤርትራ ስለምንታይ ኣብ ኩሎም እቶም ልምምዳት ዘይተሳተፈት ዝብል ግን ብወግዒ ዝተፈልጠ ነገር የለን ኣብቲ ኣብ 2019 ዝተኻየደ ቀይሕ ማዕበል 2 ኤርትራ ንፀጥታዊ ውሕስነትን ምትሕብባር ሃገራትን ዝምልከት ዘለዎ ኣጠማምታ ካብ ምግላፅ ሓሊፋ ኣይተሳተፈትን ንዘላቒ እሙን ርግኣት ናይዚ ኣህጉራዊ ማያት መንገዲ እዚ ኣበርክቶ ሃገራት ዝገማግም ወሳንን መተካእታ ዘይርከበሉን እዩ ክብል ስርዓት ግደፍ ኣብቲ እዋን ገሊጹ ነይሩ ኣብ ነንበይኖም እዋናት ክፍተኑ ዝፀንሑ ምንቅስቓሳት ሕጂ ዝግበር ዘሎን ኣብ መወዳእታ መስከረም 2019 ብሃገራት ቀይሕ ባሕሪ ዝተኻየዱ ሓባራዊ ልምምዳት ከኣ ናብዚ ሽቶ እዚ ዝዓሎም እዮም ይብል እቲ ሽዑ ዝወፀ መግለፂ ወተሃደራዊ ፖሊሲ ጉዳያት ወፃኢ ኤርትራ ብውንታ ኢሳያስ ኣፈወርቂ ከም ዝምእዘን ዝገለፀ ሓደ ላዕለዋይ ዲፕሎማሰኛ ኤርትራ ነበር ፅሉኡ ውሕድ ምዃኑ እንተፈሊጡ ክሕሰሞ ከም ዝኽእል ይእምት ኢሳያስ ናይ ግብፅን ስዑድ ዓረብን ዓብን ምዕቡልን ወተሃደራዊ ተሳታፍነት ርእዩ ምስኦም ዝዳረግ ፅልዋን ዓቕምን ዘይምህላው ንእሽተይ ተሳታፋይ ክኸውን ስለ ዘይደለየ ክኸውን ይኽእል እዩ ይብል ኣምባሳደር ዓብደላ ኣደም ኢሳያስ ብኻልኦት ካብኡ ዝዓበዩ ክቕየድን ክምርሕን ኣይደልን እዩ እዚ ውልቃዊ ባህርያት እውን ቅድሚ ሕጂ ኤርትራ ናብ ግጭትን ኩናት ከተምርሕ ካብ ዝደረኹ ረቑሒታት ሓደ እዩ ብምባል ኤርትራ ብዘለዎ ዓቕሚ እንተትሳተፍ ካብቲ ወተሃደራዊ ልምምድ እትረኽቦ ናይ ተመክሮን ባጀትን ረብሓታት ኣሎ ይብል ከምዚ ዓይነት ስልታዊ መርገፂ ምውሳድ እውን ነቲ ምስ ካልኦት ዓበይቲ ሃገራት ክህልዎ ዝኽእል ረብሓታት ንምርግጋፅ ተዓፃፃፍነት ክህልዎ ስለ ዝኽእሎ ክኸውን ይኽእል እዩ ንኣብነት ንቻይና ወይ ሩስያ ዕድል ክህብ ይደሊ ይኸውን ከምኡ ክኸውን እንተኮይኑ ድማ በቲ ኣብ መንጎ ሃገራት ቀይሕ ባሕሪ ዝህሉ ስምምዕ ክቕየድ ኣይደልን ይኸውን ይብል ሩስያ ኣብ ኤርትራ ወተሃደራዊ ማዓስከር ንምህናፅ ከም ዝተሰማምዐት ዝገልፁ ፀብፀባት ኤርትራ ክትነፅጎ ፀኒሓ እያ ሚኒስተር ዜና ኤርትራ ትማሊ ኣብ ትዊተር ኣብ ዝሃቦ ግብረ መልሲ ንእኩይ ዕላማ ኮነ ኢልካ ዝዝርጋሕ ዘሎ ጉጉይ ሓበሬታ እዩ ክብል ብምንቃፍ ኤርትራ ኣብ ዓለምለኻዊ ሕጋጋትን ንቡራት ልምምዳትን ዝተመስረተ ናታ ናይ ምክልኻል ቅርፂ ክትሃንፅ ሙሉእ መሰላትን ናፅነትን ኣለዋ ክብል ፅሒፉ ኣሎ መንግስቲ ኢሳያስ ኣፈወርቂ ምስ ንግስነት ስዑድ ዓረብ ዘለዎ ኣብ ዝቐረባ ዓመታት እናሓየለ ዝመፀ ዝምድና ኣብ ግምት ብምእታው ካልእ መግለፂ ክወሃበሉ ኣይክእልን እዩ ይብል ኣምባሳደር ዓብደላ
كمت ناي سوماليا انتو حدا ايرترا تعذبتك تسدد زي مخالاون نازي زن تبارق مخانيو ززارب حانتي كابك اندي مداوب تقايح بحري كوينا انها اللوة تعذبت راح كتكون نعاقمان اقداس النتان زن اقس لزخونة بتعذب النت راح كتساتف كم زي تقاليوم تنتنتي زقمتو اتا بغط اتا مداوب تقايح بحري زي كونت هاجر سوماليا ابتوم ككايدو تصنح وتهدراوي لممدات تعذبتك تسدد مسنحة يفلت أبي تاريخ رتشحن عسران إيرترا اتركبن هاجرات كأيح بحري حبراوي بيت مخريك مسرتات السمامي عن مبارن يذكر بوغن إيرترا منستر قديات وطعي أتو عثمان سالح زمرحو قجل للأخ أبتي قبتي يوردانوس إيرترا يمن سودان سوماليان جبوتن استرخبالو أخيبا تساتي فونيرو نزامنات أقداسي مسمر نقدع عالم كوينو كقلقلت أنحى مسمر كأيح بحري أبز أوان زون دارقا لعلي 400 تاويتني عالمنا مياوي نقدي زحالفلو استراتيجيكاوي مسمري أقداس النتو كابت انتز أنحى كوان تخوني دحري مخعات مترب سويس مراخب أوروبا نتي تتأوين زخود أوزنبرا قعزو أز يوسلا زحصرو أقداس النتو زيادة عبيو بقرباقن أب قدبوغ أيح بحر زركبا هقرات عرب ناب معراب لسردقو نداري بوؤو سلزحلف أقداس النتون تنكف النتون زيادة يعززو كومو سلزخونا دما اتمسمرن ودباوي أفدقون وحسنات كركب أزيو أقداسي إيو مالتيو بسانكي مفراس هقراوي منقستي أب سوماليا أب زحلفو سالاس عامتات شبراوي منكس عساتن كرسانان مسعاوي فلت بفلاي أبتي ملاقبون أفدق قيح بحرن زخونا وشمت عدن زمعبله ناي أما 8 مليونات دولارات كسارة زسعبه كرسانة أدهبو حيال قد أبازر لون حقراتن تكالات نقدن زسحب إينيرو أبز غربة أوان دماء تحيالو حقرات وطعي إيدان زأتوالو كابي خلط تشحن إسران حادن جميرو أبي يمن استوال لعكينات حد نوحسنة تتاك أيح بحري عابي سقات فتيرو ليو جوو استراتيجيكاوي أقدا سنة كأيح بحري كم بحدش أغالبو حيالات هقرات عالمين أتكرو هقرات نايتزوان الناس حابب ممتقو حيالو معبالتاتن مناوراتاتن كرأيوو تاني حميم نزل عيلو مقنة حبراوي والتهدراوي لممد أبي كأيح بحرقن إيرترا بزي مستافا نبوزحات كزرارب زغنيه زعبا خوينو يغطلالو كبرات خطاتلتي مستيات بيتنا نلو مزبلنا يو تحستو مدبنا أبزخ نزازمينا تباح بخال أرست خساب نراخب سلام إيريسات بعينو تفولين نيمة جمريان زخونا وعلا نسانا عستو حارخل تشحن عسران كلتان كتك أنعا كان تيما نايت وعلا ترانيس أبرس أب مسرح ديموكراسن أبركتو إيريسات أب مسبار عفنا سرعة تقرفن زبل كخوينيم وعلا زقبر اللبوتا أو واشنطن دي سي كاثوليك انفرست خوينو كابي فادوسن فرعان كساب سعشد شن فرعان دحر قطري باقالن بمانزان ككاهديم بدحرزي نتساتفتو على نهيدرار قبجة كهلوان نايم أبي مودة أتادما بتم هو بانس نتباباوين هاجرنا يوهانس تكابو فورونيكا سلومون كم اون عندي تعوباين يمزنق عمشت كاب ساعة شعاته كسابو قحتا ساعة كلتا كهلوان نايم بدحان متسو ساتلايت تلبجن إير ريسات مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من صغراء استفال عليه تصحفات تنك أساس المسلطاتن كعلى محتطات الحزاء بذكر هاتك برعب إننا ترى الوقت التغرب مدى بيا كوفوتي لساني من يوزع عطواني هاي سجد عني عبطا قوت ملاخي قطاوخ يقنا مستلي فتحي Oh, oh, oh.